حسيتين اي ورا ما شاء الله انا عاف ما قبتين انت عاوان كصوتها هاي وان او رايدك صوتها دايما وايدك صوتها ما انت تعبانه هاي اذنك ويرالية وحرب انا اذن شو واذا لو عذر كي قاضى نيسان ريالي تايد بانا هاي لكن خسر ايه نقطة انا اذن سمعية مركب ولا لا يحرب إنا إذن شيغو هدي إله رالي كان نقضو مقالة ذكاء دفيحي إلا جوغا ما داما كوستا مركي كوير يهي أو أوسايد كاردف أو بدن يهي أوسايد كا مقالة إن شاء الله إنا إمقلي سمك روحي مقلاي مجران بس إيسو تاغا ها بس إدا باي كل يوم إذا سلام ديق عبد الله يوك سلام باي يس اي مخلصة ها ديقة شكرا حبيبتي شكرا زي كوكا عايشة شكرا يوحر بينا اذين شون ان شاء الله يهدى ابلي فكريني سان الديلي وحالها الله more than 300 people and I try the best and still I نيقا and ويلي كليقا شقيا والله بيجي وحقا بحاي الضب اني نوو كولو لهاي idinka iga raali kareenki maskida ahaa alloy activated runti kareenka idin sheegay weeyaan waa maska bahashana aniga daaima waxaan rabaa walaalahay inta itaabacda oo ilaahay khayrka siiyay oo walaalahay waxaan rabaa inaan u sheego please alaabtan waa sida idin sheegay wili dhirti yareed bay butaala wa arkaysaan alaabtan sida ay tahda u use gareysaan oo aan muddo wadaan wili ba fiiri waa idin dhahay dadka xaloshooda aan soconin ma ahan in ay dhaqso ay wajigoodu kaliin garoogo marka xasaasiyad waa leenahay ani waa leeyahay ma ahan gabdho badan way leeyihiin hooyooyinka way leeyihiin ilmo ku dhashaa jira laakiin ani ma lahayn xasaasiyad laakiin jawgan haddii wax kasta soo dhici kara marka aan dhinacan kalena inuu ilaahay iga qaado marka hadda runtu idin sheeg wallahi hadda alaabta sida ay tahay oo isticmaashaan natiijo ka helaysaan aniga maanta gabadha badan waxay ila soo hadlay muqdisho kenya ethiopia china ee bilaabatay dad badana waxay dhahayaan safiya marka aanu qabno aanu dabka iska murxinay takhaatiir badan faatiir daawada iska joojiyay doodi waan iska joojinay marka maxaa sameynaa ani waa ka baqaa waxna kama iibiyo iyaga hadda juus garaysana iga xora because maxay ila fiiri ina dareelo qof duukiisi murxay oo casaaday kan haduu sii marsado dubka ka sii dhacaya daaima waxaa ugu nasaxeeya sida aloe vera kale saliid yareed insha allah ma waxa idin tusayaa habeenta waxaanu leenahay iyadana wajiga arbacadan waxa idin bal qaadaya khamiista ama arbacadan wada waxa idin bal qaadaya alaabta wasniga weightka looska ah midda labaadna nuuk waxa ii soo socdo oo very very good oo aysan horey Soomaali u sameynin istaqbal dhaha way jirka la geejiyo inay insha allah ay waafaqayaan waraaqda emailka maanta ugu dambeysay iga rabeen natiijooyinka iyo alaabta iga doonayeen baan u diray marka please ii soo ducay inuu ilaahay iga aqbalo aan live inoo keeno all the Somali people need kana aan doonaysana inay UK ugu yimaadaan aniga wakiil u noqonaya wixii dhibaato ka yimaada laakiin shaqada waxaa sameynaya dad professional shaqo ku leh laakiin anuu waxaan ahay kalkaalihii jamciyay dadka waxyaabaha doonaayo marka insha allahna inuu rabbiga i waafajiyo marka adu ilaahay idin saasan rabnaa inaan sameyno bliis itaabica waxaan isku shubeynaa labadaa kan waa biyihiisa ugu gata kana waa powderkii gabdha badan ba isoo weydii caawa iga sugayaan kasoo daaha adigoo raaliya alaabtaana sweden waa ka helaysaan hibaaq waana ka helaysaan nasra marka waxaan rabaa inaan idin tuso waa bokiska yar alaabta waa qariya laana waxaan qariya nafta lay keenay because ana tarakiri the before lima tarakiri nafta isla la imi kiin marka taar iga laana so tired baan hay fiiriya
برشك دايما ايدين شيء كان والنوع يسجوني ذا اه ان ايدين شيء هاتي الى راه لك النقطه قاعده سيره اذا كفي عن قف قاعده هيرا كفي عن بوكس باجيرا وتو بوكس باجيرا وتو قاعده يريسه او لو تلقى بوكس كاس نحوغه وبقول ايو بقول لي 1 باوند او يو كي اه لكن وحو كجري لحب او على تاسه او كلا نوع مركا بودر كو اركيسه وا بينكي بيوتيفول ما قال انا اركيسه انا لير كسود ويستو ان شاء الله انا لير كسود ويستو محل اورنج ريد اتس بينك ويان ان شاء الله ما عرفتان حبايبي وعرفتان سماهن وبينكي باودر بهل كان وحو تا اكتيفيتد اه وجي وكلين جرينيا ايتس كان ولا دغالتا ما دد كاله محل الرنجري مركا اي قسلان سان قسلان نقطو تودا لي ميدود بهج ام محمد ديق ما قال لها هلايا بلجيكا اخو صديري كرا حبيبتي واخو صديري كرا سعيده جامع فرنسا هالكيكي الله هيل كرا وهيلي سأباي دلبو صفا حسين و او دبل و لبا ابر افر افر تضبو سديد شان لابو هالليح سدح افر افر حال ان شاء الله انا اذين برتاي مركا ابايوين داي قاعدتها كليا نغفلن عاوي it is that that only in ugu filan ee dadka ages kala dagaalamay maadaama hadda age uu noqday cimri aad u yar yar ba jir oo aad uga muuqanayo oo rag iyo dumar fiiri aniga waxa idin leeyahay naagti raali ah ninkeeda u mariso believe me duduubka ka bixinaysa weliba raqabada ma aragtay markii halka ay tagto ay xoogaa karmash ay yeelato way jartaa maxaa kale idin dhihi lahayo kale محل رنجري اكتيفيت نوجي ويك ديتا وين نورسا ستح مراوي قمر صدا لكن انا والله بين الدين شيء ماي هذا ويك وح عامر صدا نفتي هذا عين انه بين ذا الدين شيء يا صباح اللي ما دقا حدين كنوا دقا لا ولا علي وح انا مثلين اني ساو دي بدن تاع ارنتن ويو دي بنقطي او سو ماج بكون ما دام صاحب عيال حي مركا نينكي فرصة حيستا هكفا إيدي سسدح مر مالنتي and difference quickly أو وجهي سأركايا هاد وجهي وحنا مالحان دلاكو حكينا وحن ليه أويل فيس بال ليه وحسان براه إيقا سو صار صار مدام هاد آن قلتنا حي بيها وفيو مأها وحوين بحال كان الأكتر بدن مجوه بيها داي مركز طبقو انتو ويهي هل مركو وضا شوينا وفي عنا هل مركو وضا شبتي haddana waxaan u moodayay inuu ka yar yahay marka qoraa istaal wax laga yaabo qasidiis inay aqoon weydo ay qaladid laakiin marka labaad kuuma badanaysa aniga fiidiyowga dheer ma jecelay laakiin waxaan rabaa inaan idin baro haddaba arkaysaan marka aan qasay dhaladiisa waa arkaysaan dhalada inay idin muuqata caawa idin keenay ma badna marka biyana haddana ku dareyna inuu jilco ma fiicna inuu jilco ma fiicna waxaas waa inuu tusaydi ilaahay idmo dayb وريسنايا وحنا قنايا سيد ما عرفتي سبايد او كالي اي سو مال وقت كان سبايد ما قعد كادو ان يرا بيا خشويسا اي ير حدا نوا كواتي العايا مركا هدا لا قفتين لا قادو هدا صدح قفتين صدح قادو سو خصن كرتان سيدا جيشيين وونو وونو بتشقا اسك الى يو اذا كتشلعين ماي مكوين سعيدة وحي إتري هالكيكة دلبنا أنا رأيك دلبنا قرتان حدي أجوكتيد ميل آن سويدن يو نوروي أهي إنت كالعالم فأنا رأيك دلبنا قرتان إيزي بيو تحي إنان وكينو ددك برا ولا لهينو حان راهي تدبي لها تكاكوين ويكو في عي ما داما رونتي هاي حناقينها ننك إيجا حناقن فرتها إيسو تاغو أنا وايدن دحي لا عاي لا حناق لا كل يوم وايدن جعلها لا حناغ لا عاي اجبت وكهلي حبيب تحياتي ام ساره وهلي ساباي قرحي وتك سليلة ام بشي انك هادو نغا تاغو دي حلف كا كحيه دينا دير معلين كحنا انو ناغها نيمانكا كبقميه انو ناغها نيمانكا بقميه بيكوز صومالي حكومه ما هذا دونيكا اردي سالي عشتا دتكا اردي لم عشتو مركا هادو ينو اركو اما شرفي
هاي سكتها مهلا عاد هتقو ميت كلمة حاجة فلانة ميت كلمة سوق روح سنة كين سنين هدي عارف كو إلهي نسيم برلمان لكن أنا رنتي مجليو مسك حدا والله رنتي مجليو لأنه دايم كل اي بعدو قف بني آدم كهذا المها قال سوق عم تقو كام ناك عم رام بس the point man مركا هدو ني وناكسين هي understand كانو هو عاد وضنيني سيد مركا ولاشي سي سؤال اي ويكس وكاري جوابي سامية قالي قرحي وانكو سلامي سامية بشير وانكو سلام حبيبتي حياتي صح مركا كرين كعاوي وقعدك تأينا ايدي سوغو ولكن فلان بايدين قاعدة انا صبح نمد ان تصو انون ويجيك عندك قنين سيدو ايجي هاي كلير لانو وقتي مجرو واكاعدي هاد سيدو نقضو اركيسان ينو ساقصو سعودو تيرادة بضانا ما او بي بي هم ودينا لكن كان بايدين كاعدة أك ما أتك ما أنا أتك من هالجلسة سنة مركا أنا جوي أركيسان أنا دائما جبهة داسان جعل ما قاينا وحكة قبل لعبه وح بظن ما أهان إندا هوستو ولا يروح إدين كويدينا إندا هوستو مركا عمرين هيسان سات هيسان إدين تصايا كو قبو بسمو يدا سيسو نغسو دريري بكوس هدو كسو دريري إندو كاقلها كإلالي فيري كإلالي كإلالي إنه دريرو ودي دريركا حتى ما يقدر يمي سان ميكا ومود وسيدي سدائي ما هرسيدا سوي هميكا مركا ما عندك بدور عليه يسوي فيديو حنا صفية كرين كاسا بليس نو شرح موضن عدد عن ترين كريني رونتي وانا يجب بلان قاعدة وعين تصي صباح السلام عليكم قروح حبيبتي أذا قروح محمود نعاس دقونا تحي إن شاء الله ولا شان هالنقطة صاص نمت عين وهيليس أنا كابل القاضي محمد محمود محمود محمد والله أنا كابل القاضي ولا شاء الله لعايو شر إن لعاي إن شاء الله بيكوس نكي قبل الحمية أسنان ولا شيء سبال الحمية مركا دون ووري محمود مكلج علي نعسنا مشاقكم بهذه نكي يقانو مركا تاسن عاي وما أركو مركا جواب أباي عندها مدو جمحة كبئية أباي أنا صدح شيء بأمكال قيبيها مركزتها كورا مركو هوري هدي آت سميسي هرد هذا كبعد اختار أحان وتكتد كبعد هذا ويدي أنا مركو هوري هولا هاس مرة بإينا إدلك جهر بيكوس a lot of people بإن بليف كرينين لكن وحيدين كيني فيديو كامل مركو عندو بيتو إن شاء الله وحاجر خاصة الله وتلقى لي لنا واحدة تحت العينين السوداء عندها هوستو ذو السوداء مدو قلي أنا مليه لكن وحاربة أنا كنت رجع قفان جاء على هاي ودتك يقولوا يضاله مركا مبلنا إذا قاعد أنا إذا نسوق رقانو أم محمود دقوني ويا أبايو عينا ما أهل مود مدر صح سوري قادي لما له أم محمد ده يروح حجر بلا معنا إسك هاي سأو دبعت ضف وكان لكنك ولا على أم مود ما ين ولا شيء وقولي إن لا عايو دب ماله أبايو لكن أنت سير عن ربعنا ما أنت إن توصل لأن ويوري رين كبدها ولا عليه وحيد إن صفية سير السوق ساي جست وحواي أنت دافته أنت دافته إيه وقاعدة إني شيء برش جلاع بظنه إنه هذا وصن عذيقنا أهين جلعنا أهين أذا دقن كرتيد أو so many times أن أيو سكرين كرتيد هدو إله إنو كود كوالة تنعس كان نقضو دائما أم محمد ديغ أباي سومالي دو ودب بذنيهين دب مالي أباي داد كان داد حنبوي يدسم لأنو حاليري نن دلكي سججابي قلبي نو كتشجابا أنا قلبت دان كتشجابا نحن أعتما لحن أبايوي في ذي مركا أريدن أنا جو حكول لي هرمون ذا اتمها هبين تمن وحيدين كونا هي ولا ليه أنا جو أكتهين وحياه حجر أفكا سومالي يقول بعدي اللي بيحو قرنيسا دل دلاعة وان شرحه يا وابلن هبين تم بأس أنا لأن وحير بقى قانسين يا لين عن وانك إيدين شاكي إن صائدين سمايو محمد ظاهر قويس ولا الله سلامي قيمان قرحي وحن
أباي ألعبت دي نمبر كور كسو قري دائما إفيري كور ألعبت كأيغا وكيه ليسان ماشي نوروي وحكيه ليس أم محمد آمين قفت لدهو نسرة حيسة يضع أبواي قطه أو أتكيه ليس سويد وحكيه ليس نمبر كور سو قري اللي بدأ بقوني من سوق القرية هجي لها إدمو اللهم صل وصل على سيدنا محمد وحكيه ليسان ولا شيء عيان وون أقعان دائما أنا حنجي على إن أنا أبويرو رير فيل لأنه كان وحارينا إذن ده حوجا أرنتي نسيب عن أمي ودينا أوجيستي لكن مشغول كأي وتربط إن شاء الله إن ويكن أنا ألعب تصادر بإذن الله أن كان وعرت عن دين حواي أتكاد إيش ويكو أتكان إنسا أجو إيري إذن هدربت إلا رقادة ضد بهجر هلك حكد وطوبن إيج معينة وأقوم أرسل كرتا لكن أنا وحنا إذا هاي تضبيط طبعا كبقية كوكو بلودا لكن بدو هاشي فرنسي كسوي عيسي إيجا وحير مركا بليس إلى أنك دين عام بو إتكيني مركا أن كرقو وجي وحنا غنى يا شايني أو حب بدن مثل لما دو حايدين هاي أرميه فرحة كعمها أها أيدين شيغي وحاربا إنا نيوز كسمي هاوس كا جست إنا إنت أن كومبليش كان إنا كوهيلي إنت أن أو كلاشا كوهيلايو قفكي جرجي يو إيمان كرا إذن كو كرا لأ وانكا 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 عرريا إنت عن عن بوستوين كو كريدا بوستوين كو يدب بذينهين وحين أباهينهين قوانين خاصة أولو أقولادو أوبح محمد حسين حبيب تحبه أوبح وحاجة بلن قادي وجهي ألعبتا يعني هل عيبا هاي سبتا إيجاكين هاي سبتا ورا لهي أوبح محمد وقل الله يا أوسي هبرر وقل سلام عادي ويلكاغ يراي على وشان يرين إن شاء الله عافيمات يسوع قر وجهي سكون نقضي because أنا قال ليهم مسوع علي بنف ليهم مسوع علي ألاف تيدا دتك استعمالي never again to me just صفي نصو در كريا إدهان وحربا please إنت دت إيجالا بيجا إبسدي please إني مش كقرا please وإذا بريايا negative and positive لبضة وكقرا please أنا قال مكلا تعلي هبر واقو سلام معاني please مكلا تعلي كقرا لأنه أنا النتيجة أنا كهلا ربع وبحوا كم إذا فاضي مو وي ميسان كريد وقام إذا thousand people أنا دين تلمامي كريم دائما نوحان لها دائما دفك على شرب إني ينردان بليس وإن بريا يا سمية إن على وشينا إسعته بس واي هذا أنت هكبر ما سيبوا ذوذي كرن لأنه وي أتكاتي بليس إنه حرفا صورة بعدين كسو جلنا يا عاوز أخذ دحيح هذان مربان دحيح بعمل هو ضدك كع عن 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 لما يسترنين إن صورة إني كأنه سعيد جامع وكسر من مركزك بحض ولا له مكسوي عكرة ويسوي عكرة ولا له دي إله إدمو مصعب سيتون أباي إي جواب أباي إيو على سيتوني محايت حبيبتي سيتون سيتون إيو على أبايو زي كوكا لندن ما إيمانك تمادا هلو ها لندن وا إيمادا لكن إيماشي هذا بحيقون نقطة إيماشا أو سمرك واقصون نقطة نوال دقن يعني جرمان ميد الواي محرفة رير هولندا دور شريف الله دخو فين قبتا ايغا بلان قادي وحي ترسى فيه الافت وقو قادي دتك لعك تعدك قادي لكن هو الباب الدرس كيس او جينيا شركي بتقيسا بليس نيكي هولندكن و الاب ربو دك دك هو دربو دو ويقى صو سعودي دو فيسا بليس انتا سان رجر آسيا ذي انها ولا لو مكو فهمين ولا لو نصرة على سفي عم ببهلك أردية سويد مجاه لذيك هيليا حتى نمبر كيس وكوس وقرية هدي إله إدمو نصرة نمبر كذا قفت اللي هجري دقانو أبا ويدي ويدي حبيبتي دقانو عمران سيستر how much is the lost weight أبا يسدحي لباتن كيلو أن لوز كريي وحن رأينا إذن تصو how to lose the weight and how is the before and now a difference ولا لا أول لا it is how much I am it is how much and how much I delay هاي and size 18 حرناي مركا it is a lot weight and lose كريي photo يجي all دي هدار بتن I will send to you ولا لا because مكيني كرو life مكيني كرو ولي فيسبوك لكن personal فيسبوك يجي هداك شدول كهلي صفحة حسين
واخ بحد كو وقت كعدك بعد حتى الحين خلص اين انا هذلي كرين ان درون ولا على مكوسو ان انكرتا وحات مرتي حبيبتي ها الله بدا عشان اسكو قاسي ولا له كاس وا باودر هذا اركيس انت ما اركيس كاس وا باودر وا باودر اي بي هي سا على بدا كذا وان اسكو قاسي وان مرتي وحو في عينها ولا له محل الرجري وماسك اكتيفيتد جوجا لايت سكين كيس ماينيسا تايتني بوجهي كاريجيسا محل رينجرين تايتن ويكاريجيسا ولا علي سوفتن ويكاريجيسا ولا علي ريفريشمنت فيس كان ويفريش كرينيسا كلين ويكاريجيسا ابايو انا اطلب ولو انك صدح مر بيكي مرسلو نتيجة دق دق ايوك اركي انا اذا كفر مقاعدة ايو شيء امرسلني اما شيء عني انا ايدين كينو اذا كفر مقاعدة هذا كبير الحمد لله ما إنا هذا الكريم مركب كل يوم إذا سلام وأنا إذا جعلها إذا الله هدى أنا أباي هو أباي وأذك يهي ويهي نوع ما ركت بشر الدوضة بيها عبين أدراين إسكله إسك إلال بيه بذن عبد وين كي ويحوي كتر أنا برمسي ولا على دي إله إدمو جرم الكها وإيمانية ألافت وكيني نضلف قصامي سحم داي ولا على وامها سنتهين كل يوم إذا جعل إله إلكين دايو نتيجة ذنا سيدي وجعشين أنا إذن قسمي يصور ميس فيديو لأن الصور كأي يفضل سيدي وجعشين لندن أنا مريكني ألاف تان تكتا أستراليا تكتا محل رنجري دبي بي تكتا لندن إيزي ممكن كرا والله إس 24 أورز قدود إن لكينو مركا كل يوم إن سلام سيدي إذن قسمي يصور إس بتر ولا فوتو وجيغا عطاطا محا لغو عيلة أنا يوم سؤال شمي قرمي سنة مركا بليس وإذا سلام كل جين إلى خير إنسي ما دام أنت أنا إلا وجيغا أنت أمر صلحا مركا خير إنك أقول كل جين وإذا سلامي صور هي أوكي صور هي نقص دراية نسي نسرينا هي أباي سلام عليكم كل جين وإذا سلامي ربك جنها يكين حفظه الله يسلمكم مع السلامة باي.